میڈیم ویو 584 کلو ہرٹز سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں، منی نیکیں واہگ، دروت و سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائما جوڑ وش و دراہ و سلامت باتے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم، ہچ وڑیں سکی مہ گنداتے، دائما گل باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی سے شنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ ستمبر ءِ ماہ ءِ مروچی 12 تاریخ انت۔ و ہمے رنگا اسٹوڈیو تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاری مئے انجینئر دوزواہ نذیر حسین بلوچ، وہدے کہ ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور۔ و کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھائینگ ءِ جہد ءَ کنت و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں ہمبلاں، بیلیاں، بانکیں گوہاراں، واجہیں براتاں، پروگرام کلکشان ءِ تہا امیت کشیں شما جوڑ وش دراہ و سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں جذبگ و جوزگ و مارگ و چمانی دیستگیں نوکیں واب و دلانی داشتگیں نوکیں ارادگ و مرادانی ہمراہی ءَ۔ دعا انت پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک بئے گوں شمئے جذبگاں، جوزگاں، چمانی دیستگیں واب و دلانی داشتگیں مراد و ارادگاں مئے جہدانی مز و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاداریں گوشداروکاں، چو مدام ءِ وڑا بندات ءَ ما شمارا یک وشیں سوتے اشکنائینیں۔ اے چارے وشیں سوت ءَ پد پدا مئے گوں شما گپ و تران بنتیں۔ اے پدا گپ و تراناں چہ پد شمئے اے کلہ و پیگامے کہ نزدیکیں گلیں گوشداروکے ءَ مارا سر بہ بیت، گڑا جہد کنیں کہ آئی ءَ را ہم ہوار بگیجیں۔ و ہمے رنگا ما گوں شما جتا جتائیں بنگپانی سرا گپ و تران کنگ ءِ جہد ءَ کنیں، بلے مرچی مئے ہما بنکی ٹاپک کہ ہستیں، آ انت زندگی ءِ تہا بازیں چیزانی نظرانداز کنگ، بازیں چیزانی کمار نہ کنگ یا بازیں چیزانی پشت ءَ چنڈگ۔ زندگی ءِ تہا بازیں انچیں معاملہ بنتیں گوں انسان ءَ کہ انسان اگاں آہاں دل ءِ سرا بزوریت، وتی ذہن ءِ سرا بوجھ جوڑ بکن، گڑا آ بازیں جیڑہانی آماچ بوت کن۔ پمے ہاترا زندگی ءِ تہا بازیں انچیں معاملہ ہم گوں انسان ءَ بنت کہ انسان ءَ را کمار کنگی نیاں، پشت ءَ چنڈگی انت، دل ءَ جاگہ دیگی نیاں۔ اے بنگپ سرا گوں شما گپ و تران کنیں، شمئے ہم گوشدارگ ءِ جہد ءَ کنیں۔ 14 ماہ سمبہینتا، من ندارا چارتا۔ 14 ماہ سمبہینتا، من ندارا چارتا۔ موسما ٹپی کدینتا، من ندارا چارتا۔ 14 ماہ سمبہینتا، من ندارا چارتا۔ گوں تیاب چولاں سرجمیں شپ شپ کتا۔ قاضیا گوں تیاب چولاں سرجمیں شپ شپ کتا۔ عصرے من ندارا چارتا۔ ارس استالاں شلینتا، من ندارا چارتا۔ موسما ٹپے کدینتا، من ندارا چارتا۔ 14 ماہ سمبہینتا، من ندارا چارتا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار۔ میڈیم ویو 900، پہل کنے، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا کسانیں ٹرانسمیٹر ءَ شما اے وہد ءَ مارا گوش دارگ ءَ ئے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار ءَ پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ مڑداریں گوشداروکاں، نوں کائیں وتی مرچیگیں اے بنگپ ءُ سرحال ءِ نیمگا کہ مئے مرچیگی بنگپ ءُ سرحال ایں زندگی ءِ تہا بازیں گپانی، بازیں جیڑہانی، بازیں معاملہانی پشتا چنڈگ، کمار نہ کنگ یا کہ نظرانداز کنگ یا اگنور کنگ عام زبان ءَ گوشنتیں کہ اے بابت ءَ ما گوں شما مرچی گپ ءُ تران کنیں۔ مڑداریں گوشداروکاں، زندگی ءِ تہا انسان گوں وڑ وڑیں جیڑہ ءُ معاملہاں دچار کپی۔ ءُ ہمک انسان ءِ زندگی ءِ تہ ءَ جتا جتائیں جیڑہ، جتا جتائیں معاملہ، جتا جتائیں انسان ءِ گوما ویل بنتیں، جتا جتائیں انسان ءِ گونا کرد ءُ عمل، کرد ءُ کار دیما اتک کننتیں۔ بلے بازیں وہداں زندگی ءِ تہا گوں انساناں انچیں جیڑہ بنتیں، انچیں معاملہ بنتیں، انچیں گپ ءُ رپ ءُ انچیں کرد ءُ عمل بنتیں کہ اگاں انسان ہمے گپاناں، ہمے دانکاناں، ہمے گالاناں، ہمے گپتاراناں وتی ذہن ءَ جاگہ بداں، وتی دل ءِ سرا بوجھ جوڑ بکاں، گڑا آ گیشتریں جیڑہ ءُ گیشتریں جنجالانی آماچ بوت کاں۔ پمے ہاترا گوشگ بیت کہ زندگی ءِ تہا بازیں انچیں معاملہ بنتیں، بازیں انچیں گپ ءُ ہبر ءُ کرد ءُ عمل بنتیں کہ آہاناں مردمارا کمار کنگی نہ ایں، آہاناں مردمارا پشتا چنڈگی ایں، آہاں مردمارا دل ءِ سرا زورگی نہ ایں، آہاں مردما وتی دل ءِ سرا بوجھ جوڑ کنگی نہ ایں۔ بزاں زندگی ءِ تہا بازیں معاملہ، بازیں براں گوں مردماں انچیں بنتیں کہ مردم ءِ گورا ایوکا ہمے یکیں راہ پشت کپی کہ مردم ہما گپارا، ہما معاملہ آرا، ہما جیڑہ آرا، ہما جنجال آرا کمار مکاں، آئی ءَ را پشتا بچنڈی یا آئی ءِ بے ہیال کنگ ءِ جہد ءَ بکنت۔ پہ مثال ءِ ہبر ءَ مئے چاگرد ءِ تہا اگاں یک مردمے جہد کنگ ءَ بندات بکاں، دیمروی کنگ ءَ بندات بکاں، سوبمندی ءِ منزلاں سر بوگ ءَ بندات بکاں، گڑا بازیں مردم انچیں ہم بنتیں کہ آ زہر ءُ کنتی بنتیں، آ مردماناں اے عمل ہچ رنگ ءَ دوست نہ بی، گڑا آ پاد کشگ ءَ بندات کناں، گڑا پشتا ہبر کنگ ءَ بندات کناں، گڑا اے رنگیں مردمانی، مردمارا گپاناں کمار کنگی نہ ایں۔ اے رنگیں مردمانی گپاناں آ مردما ہچو اہمیت ءُ ارزشت دیگی نہ ایں، بلکیں وتی جہد ءِ سپر دیما گیشتر برجاہ دارگی ایں۔ بلوچ گوشنت کہ کچک راشیت یا کچک چانگیت ءُ کاروان وتی راہ ءَ روتی۔ مئے چاگرد ءِ تہا گیشتر گشودیں مردمانی سک باز کمی ہم نہ ایں کہ آ مردمارا پشتا گوشاں، مذمت کناں، ڈوباراں، آئی ءِ عیباں درگیجاں۔ اگاں مردم بچاریت ءُ بجیڑیت ءُ اے معاملہانی سرا دائما، گڑا یقیناً آ وتی جہد ءِ سپرا برجاہ داشت نہ کنتی۔ دومی تک ءُ پہناتاں اگاں ما چمشانک بدییں، تہ اللہ پاکا انسانا را کلیں اختیار، کلیں واک نہ داتگ ءُ نہ بخشاتگاں۔ زندگی ءِ تہا بازیں انچیں معاملہ بنتیں کہ آ انسان ءِ وس ءُ واکا ڈن بنتیں، گڑا انسان ءِ کرا ایوکا ہمے یکیں راہ پشت کپیت کہ مردم آ معاملہ ءَ اللہ پاک ءِ حوالہ ءَ بکن ءُ آئی ءِ بے ہیال کنگ ءِ جہد ءَ بکنتیں۔ ءُ بازیں وہداں زندگی ءِ تہا گوں انسان ءَ انچیں ہم معاملہ ءُ جیڑہ گوں انسان ءَ دچار کپنت، گوں انسان ءَ بنتیں کہ انسان ءِ گورا ایوکا بے ہیال کنگ ءِ راہ پشت کپی، آہانی کمار نہ کنگ ءِ راہ پشت کپی۔ بازیں آ گوشنت کہ نارمل انسانے ءِ ہاترا بازیں جیڑہاناں خاصیں اہمیتی نہ بی، بلے چاگرد ءِ تہا نارملیں انسان ءِ ہمراہی ءَ کہ آ عام زندگی گوازیناں، حساسیں مردمانی ہم کساس بازیں و حساسیں مردم کسان کسانیں گپاں وتی دل ءِ سرا بوجا جوڑ کناں، کسان کسانیں گپانی سرا وتی شپانی وابا براں، کسان کسانیں گپانی سرا جیڑگ ءَ بندات کناں و گیشتر حساسیں مردم اے کسان کسانیں جیڑہاناں بے ہیال کت نہ کناں، آہاناں کمار کنگ ءِ آ صلاحیت ءَ نہ داراں، آہاناں اگنور کنگ ءِ آ لائکی ءَ نہ داراں۔ پمے ہاترا آ گیشتریں جیڑہ و جنجالانی آماچ بوت کناں۔ پمے ہاترا المی انت کہ زندگی ءِ تہا گوں انسان ءَ بازیں معاملہ بنت، گوں انسان ءَ بازیں گپ و کرد و عمل بنت و ہرچی دل ءِ سرا دارگی نہ انت۔ بازیں چیز انچیں ہم بنت انت کہ مردم ءَ را پشت ءَ چنڈگی آں۔ بازیں چیز انچیں ہم گپ و رپ و کردار بنت گوں مردم ءَ کہ مردم ءَ را آ کمار کنگی نیاں، آ اگنور کنگی آں، آ نظرانداز کنگی آں و زندگی ءِ سفر ءَ را دیما پہ سوبمندی ءِ منزل ءَ برگ ءِ جہد کنگی ایں۔ و اے ہبر ہم مارگ و جیڑگی ہبرے کہ اگاں یک معاملہ ءِ گوما بو، اگاں یک مردمے ءَ گوما انچیں معاملہ ءِ کت کہ کنگی نی، گڑا ما بجیڑیں و بچاریں کہ ایوکا دنیا ءِ تہ ءَ اولی مردم من نیاں کہ منی گوما غلط بوتا، یا منا کسے ءَ رد داتا، یا منا کسے ءَ ریپیتا، یا منا کسے ءَ راہ ءِ نیمگ ءَ دروہیتا، یا منا یکے ءَ ترپش و آوادگیں دانکے پر داشتا، گڑا منا چہ ابید اوں بازیں مردمانی گوما اے معاملہ بنت ایں و بازیں مردم ہمے معاملہاں کمار نہ کناں، پشت ءَ چنڈاں و زندگی ءِ سفر ءَ دیما برگ ءِ ہاترا وتی جہداں برجاہ داراں۔ اگاں مردم اے رنگا چار و بچار بکن، لیکہ بداری، فکر بجن، بجیڑی، گڑا زندگی ءِ تہا مردم بازیں جیڑہاں وتارا رکینت کنت ایں۔ دگہ یک وشیں سوتے شمے گوشانی ندر کناں، پدا دیمترا گوں شما گپ و گالاں دیما برگ ءِ جہدا کنیں۔ شپ تو گوازینتا پہ بے وابی وتی، روچ درتکا تات باہوٹے چیا۔ شپ تو گوازینتا پہ بے وابی وتی، روچ درتکا تات باہوٹے چیا۔ آ کہ مردماں سالاں پیسرا، آ کہ مردماں سالاں پیسرا، تو گلامیں سات باہوٹے چیا۔ روچ درتکا تات باہوٹے چیا۔ شپ تو گوازینتا پہ بے وابی وتی، روچ درتکا تات باہوٹے چیا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مڑاہداریں گوشداروکاں، منیر مومن ءِ اے کتاب منی دیما ایر انت، دریا چنکی اوشام انت۔ دریا چنکی اوشام انت، منیر مومن ءِ اے شعر و لچہانی دستونکانی اے کتاب انت کہ آئی ءِ تہا منیر مومن ءِ بازیں شعر و دستونک و بازیں لچہ ہواراں۔ ما جہد کنیں کہ یک و دو منیر مومن ءِ دستونک و لچہ شمئے گوشانی ندر بکنیں، دانکہ شما ہم اشک بکنے۔ منیر مومن ءِ شوقیں و زیبائیں شاعری ءَ۔ ما جہد کنیں کہ یک و دو دستونک شمئے گوشانی ندر بکنیں۔ منیر مومن ءِ زیبائیں دستونکے۔ روژنائیں دلے سچگ لوٹیت، روژنائیں دلے سچگ لوٹیت، انگریں تن ایر برگ لوٹیت۔ روژنائیں دلے سچگ لوٹیت، انگریں تن ایر برگ لوٹیت۔ و بار کہ گرانیں ساہگے ءَ بنند، بار کہ گرانیں ساہگے ءَ بنند، راہ دوریں تہ دم برگ لوٹیت۔ بار کہ گرانیں ساہگے ءَ بنند، راہ دوریں تہ دم برگ لوٹیت۔ و بل چو دژمن ءَ مئے ہمراہیں، بل چو دژمن ءَ مئے ہمراہیں، دل چو دوستی ءَ رد دیگ لوٹی۔ بل چو دژمن ءَ مئے ہمراہیں، دل چو دوستی ءَ رد دیگ لوٹیت۔ انگریں تن ایر برگ لوٹیت و برپ شنزانی دمکاں بالادے۔ برپ شنزانی دمکاں بالادے، آس پدیانکے ایر کپگ لوٹیت۔ برپ شنزانی دمکاں بالادے، آس پدیانکے ایر کپگ لوٹیت۔ و زیم چمانی چار نیم ءَ سرپنت۔ زیم چمانی چار نیم ءَ سرپنت۔ نوں اے آندیک مٹ کنگ لوٹیت۔ زیم چمانی چار نیم ءَ سرپنت۔ زیم چمانی چار نیم ءَ سرپنت۔ نوں اے آندیک مٹ کنگ لوٹیت۔ انگریں تن ایر برگ لوٹیت۔ روژنائیں دلے سچگ لوٹیت۔ گوں تئی ہلک ءِ کاروان ءِ پداں، گوں تئی ہلک ءِ کاروان ءِ پداں، دل چو بندیکی ءَ اڑگ لوٹیت۔ و چم ءِ میراث بلوریں عکسے، چم ءِ میراث بلوریں عکسے، چو سروز ءَ دل ءَ پرشگ لوٹیت۔ چم ءِ میراث بلوریں عکسے، چو سروز ءَ دل ءَ پرشگ لوٹیت۔ روژنائیں دلے سچگ لوٹیت۔ انگریں تن ایر برگ لوٹیت۔ و بار کہ گران ساہگے ءَ بنند، راہ دوریں تہ دم برگ لوٹیت۔ و زیم چمانی چار نیم ءَ سرپنت۔ زیم چمانی چار نیم ءَ سرپنت۔ نوں اے آندیک مٹ کنگ لوٹیت۔ نوں اے آندیک مٹ کنگ لوٹیت۔ انگریں تن ایر برگ لوٹیت۔ روژنائیں دلے سچگ لوٹیت۔ نہ ترانگے نہ گمے نہ ودار تہنا ہاں۔ نہ ترانگے نہ غمے نہ ودار تہنا ہاں۔ بیا تو پمنا دستی شہار تہنا ہاں۔ نہ ترانگے نہ گمے نہ ودار تہنا ہاں۔ بیا تو پمنا دستی شہار تہنا ہاں۔ زہیر شانتل ءِ کوکو نہ درد ساز توار۔ زہیر شانتل ءِ کوکو نہ درد ساز توار۔ من بے قرار آں اگاں پہ قرار تہنا ہاں۔ زہیر شانتل ءِ کوکو نہ درد ساز توار۔ من بے قرار آں اگاں پہ قرار تہنا ہاں۔ نہ ترانگے نہ غمے نہ ودار تہنا ہاں۔ منی نگاہ وتی عکس ءِ دامنا بندی۔ منی نگاہ وتی عکس ءِ دامنا بندی۔ و سرمہ درنزیں شپ ءِ ریک بار تہنا ہاں۔ و وتا ماں پروشاں پدا ساز ناں سد براں روچی۔ وتا من پروشاں پدا سازاں سد برا روچی، نزاناں یکیاں یا کہ ہزار، بلے تہنا ہاں۔ وتا من پروشاں پدا سازاں سد برا روچی، نزاناں یکیاں یا کہ ہزار، تہنا ہاں۔ و چوناہا گاراں اے دنیا ءِ مچیانی تہا۔ چوناہا گاراں اے دنیا ءِ مچیانی تہا، منارا گوں منی چماں بچار، تہنا ہاں۔ چوناہا گاراں اے دنیا ءِ مچیانی تہا، و منارا گوں منی چماں بچار، تہنا ہاں۔ نہ ترانگی، نہ گمی، نہ ودار، تہنا ہاں۔ بیا تو پمن ءَ دستی شہار، تہنا ہاں۔ آ انچیں تنگی ترمپیں کہ درچکاں ساہگ کاں۔ آ انچیں تنگیں ترمپے کہ درچکاں ساہگ کاں، منی طلب من گوزاں چو کہ یار، تہنا ہاں۔ و وتی ماں ایوکی ءِ پرساں داں کدی ننداں۔ وتی ماں ایوکی ءِ پرساں داں کدی ننداں، بیا تو گوں من ءَ دستی بدار، تہنا ہاں۔ نہ ترانگی، نہ گمی، نہ ودار، تہنا ہاں۔ بیا تو پمن ءَ دستی شہار، تہنا ہاں۔ منیر مومن۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 900، پہل کنے، 981 مئے دپا نندوکیں، پرچا کہ گیشتر پروگرام ما مزنیں ٹرانسمیٹر کتہ، 1584 کلو ہرٹز ءِ سرا شما مارا گوشدارگ ءَ کسانیں ٹرانسمیٹر ءَ، پروگرام اے وہداں شما گوشدارگ ءَ۔ اے کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ، من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں و ہمے رنگا کارمستر حمید شاکر، ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھائینگ ءِ وسیں جہد ءَ کنتیں۔ مئے انجینئر دوزواہ نذیر حسین بلوچ مئے توار ءَ پہ شما سر کنگ ءِ ذمہ و ڈبہ آئی ءَ را گون ءَ۔ نوں مڑاداریں گوشداروکاں، یک روچے پروگرام ءَ ما گوں شما گپ تران کتگ ات کہ یک ازمکارے، یک آرٹسٹے، آ یک رنگے تہا ہزار رنگے تہا ایں۔ یک مردمے ءَ یک انسانے بوگا ابید اوں بازیں انسانانی کرد ءَ اے دنیا ءِ دیما کنت و پیش داری۔ چندے انچیں ہبر گوں شما، چندے انچیں گپ و گال گوں شما بیان کنگے جہد ءَ کنیں۔ زندگی برے برے مردمارا پہک ناامید ہم کنت۔ زندگی برے برے مردمارا سک باز پر امید ہم کنت۔ زندگی ءِ سفر اگاں سکا دراج نہ انت، بلے زیبائیں سفرے۔ اے زیبائی ءَ ہما چم دیست کناں کہ آ مارت و جیڑت بکناں۔ زندگی، من گوں تو گلگ نہ کناں، بلے گوں تو بازیں منا گلگ استاں۔ زندگی، من ترا جتا جتائیں نام ءَ پجہ کاراں۔ او زندگی، من ترا جتا جتائیں داباں، جتا جتائیں رنگاں، جتا جتائیں سپراں، جتا جتائیں منزلاں برتگ و سر کتگ۔ بلے ایشی ءَ ابید منا زنگ جنگ ءِ عادت دل ءَ نہ انت۔ ایشی ءَ ابید منا گوں تو گلگ واستاں، بلے گلگ ءَ نہ جناں۔ اگاں گلگ ءَ بکناں، اگاں گلگ ءَ بگوشاں، گڑا زنگ زانگ بیت و زنگ جنگ ناشکری ءِ زمرہ ءَ روت انت۔ زندگی، چہ تو مستریں بنگپ نیست و زندگی، اچ ترا گیشتریں اے دنیا ءِ تہا زیبائیں ندارگ تنی وہدی منی چم و دیدوکاں وتی تہا جذب نہ کتگ، بلے چریشی ءَ ابید نزاناں پرچا من زنگ و جت نہ کناں، بلے گوں تو بازیں گلگ استاں۔ بوت کن کہ من جیڑت نہ کناں، بوت کن کہ منی مارگ ءِ کساس لکتریں، بلے من ترا انگت زیبائی ءَ دیست نہ کتگ و جہد کتگ کہ تئی ہر رنگ ءَ وتی یکیں رنگ ءِ تہا جذب بکناں، بلے نزاناں پرچا، نزاناں کجام سبب انت کہ انگت ءَ سوبمند نہ بوتگاں۔ زندگی، اے گرنچ ءَ گندے، اے وزنداریں گرنچ ءَ گندے، اے کل یاتانی گرنچ ءَ، ایشی ءِ تہا کل یات و زہیر بندوکاں۔ و ہر جاہ کہ من سپر جناں، و ہر جاہ کہ من گرداں، گڑا اے گرنچ منی کوپگانی۔ و نیمروچی ءِ ٹاکا وہدے کہ روچ سر بان ءَ اوشتی، گڑا من کہیری ءِ ساہگا شہار گراں، شیرکنیں نیمروچیا۔ گڑا اے گرنچا من وتی سر ءِ چیرا کناں۔ اے یات و زہیر و چاڑ و مولمانی گرنچا من وتی سرجاہ جوڑ کناں۔ من زنگ جنگ نزاناں، بلے بازیں گلگ زندگی گوں تو استاں۔ اے گرنچ سک باز گرانیں و سک باز وزنی ہم استیں، بلے اے گرنچ پہ منا سک باز سبکیں، پرچا کہ ایشی ءِ تہا انچیں مردمے ءِ یات و زہیر و چاڑ و مولم بندوکاں کہ آ پہ ما ہچ رنگ ءَ گران نہ انت۔ زندگی، من تئی سرپد بوگ نزاناں، من زنگ جنگ نزاناں۔ من پمے ہاترا نگوشاں، بلے من نگوشاں، بلے پدا ہم دل گوشی کہ گلگ گوں تو بازیں استاں۔ بازیں چیز انسان ءِ اختیار ءَ نیاں۔ ارس درکایاں نہ مریناں منا۔ ارس درکایاں نہ مریناں منا، تئی غما چا دل ءَ در کت نہ کناں۔ زندگی ءَ پیرو حاجزی ءَ متکا، بلے سپر برجاہ انت۔ انچو گوشنت کہ زندگی پہ امیت برجاہ انت۔ من ہم ترا برجاہ دارگ ءِ تئی وسیں جہد برجاہ داشتگ۔ بوت کنت کہ روچے نہ روچے، جاہے نہ جاہے من سوبمند بہ باں، تئی زیبائی ءَ وتی چمانی اندر ءَ جذب کنگ ءَ۔ او ہمے یکیں امیت ءَ زندگی منا زندگ داشتہ۔ زندگی گوں تو بازیں گلگ استاں۔ زندگی گپ بازاں، بلے پند برگی ایں، سپر جنگی ایں۔ من انوں ترا موکل کناں۔ انوں من دیما سپر ءَ وتی گام جنان باں۔ اے گرنچ کہ منی دستان ایں، بوت کاں پہ تو گرانیں گرنچ ایں، بلے پہ من چو پکی ءَ سبک ایں، پرچا کہ ایشی ءِ تہا انچیں مردمے ءِ یات ءُ زہیر ءُ چاڑ ءُ مولم بندوکاں کہ آ پہ من سک باز شیرکنی ودی کناں۔ زندگی تو اللہ ءِ میار ءُ باہوٹ ئے۔ برو قاصد بگوش تو گلارا، برو قاصد بگوش تو گلارا، عمر گوستا پہ تئی انتظارا، عمر گوستا پہ تئی انتظارا۔ برو قاصد بگوش تو گلارا، برو قاصد بگوش تو گلارا، عمر گوستا پہ تئی انتظارا، عمر گوستا پہ تئی انتظارا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہماندار ءُ ہمراہ اکبر میاں۔ وہد باز ہلاسی ءِ سیمسراں سر بوگ ءَ ایں، پمے ہاترا سوت مارا کپی کنگ کپت۔ بانک نازش بلوچ اے وہد ءَ مارا گوشدارگ ءَ ایں۔ آ گوشیت کہ زند جیڑہ ءُ جنجالانی نام ایں۔ سوبمندی لوٹ ئے گڑا دیم پہ دیمروی ءِ سپر ءَ برجاہ بدار ءُ مستریں چیز انسان ءِ سگ ءُ اوپار ءُ برداشت ایں ءُ مئے چاگرد ءِ مستریں نادراہی ءُ بیماری ہمیش انت کہ ما حسد داریں، ضد داریں، گوں دومی مردم ءَ کینگ ءَ داریں ءُ ہمے حسد ءُ کینگ ءُ بغض ءَ مارا آپی سنگ ءَ برتگ ءُ رسینتگ ءُ مردمانی گپاں گوش مدار، دنیا گوشیت، ہرچی گوشیت، بلے گوشیت۔ شاہجان داؤدی ءِ سوتے کہ من ءَ دنیا گوشی، وتی زہر ءَ گوشی۔ کمو کمو ہبر باز باز ءَ گوشی، من ءَ دنیا گوشی، وتی زہر ءَ گوشی۔ عارف بلوچ ءِ سوتے پرماش کنگ ءَ ایں، بیا جیگ ءَ چڑیں پہ ارمانی۔ بیا جیگ ءَ چڑیں پہ ارمانی۔ بالکل باز زیبائیں سوتے درگیجگ ءِ بانک نازش جہد ءَ کنیں۔ سلامت بات ئے۔ بالکل تو راست گوش ئے، گپ ہم جنیں، سوت ہم درگیجگ ءِ جہد ءَ کنیں۔ زندگی راہن گوں بیر ءُ بدلاں، منظور بسمل گوشی، زندگی راہن گوں بیر ءُ بدلاں، دریگتیں مارا بکشتیں کوہتاں۔ دانکہ استاں تئی نام ءَ بگراں، آزمان گند بہاراں بزراں۔ مئے چاگرد ءِ گیشتریں مردمانی پلاننگ ہمیشی، منصوبہ بندی ہمیشی کہ کسے ءَ منا اگاں دکہ داتگ، گڑا ما آئی ءَ را گیشتریں دکہ ئے بدیاں۔ کسے ءَ اگاں پہ ما کسانیں ہرابی کتہ، گڑا ما 200 پرسنٹ درسد گیشتر آئی ءِ واستہ ہرابی بکناں۔ ءُ ہمے بیر ءُ بدل، ہمے بیرگیری ءَ تو راست گوشے مارا آپی سنگ ءَ برتگ ءُ سر کتگ۔ 3 منٹ پش کپتگاں، گیشی ہبر نہ کناں۔ عارف بلوچ ءِ وشیں سوت مارا دست کپتگ۔ ما شما گوشداریں، مارا بدیے موہ چہ بانداتگیں پروگرام کلکشان ءَ۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ موسم سنگار۔ بکن۔